جئي سائين پرسنارام جي. اڄڪلهه جي هن سوشل ميڊيا جي دور ۾ اسان جا گهڻئي دوست يار آهن جيڪي اسان سان جڙيل آهن. پر سنت چون ٿا ڪي ڀلي اسان جا دوست گهٽ هجن، ڀلي هڪ هجي ڀلي ٻه هجن پر اهڙا هجن جيڪي اسان جا دک سک جا ساٿي ٿين. اڄ جي اسان کي ڪا تڪليف هجي، ڪا پريشاني هجي ته هو اسان جي ويجهو هجن ۽ اگر اسان خوش هجون ته پنهنجو ان کي حال ٻڌائي سگهون، ان سان گڏ خوش ٿي سگهون. ته دوستي ڀلي گهٽ هجي پر سٺي هجي، پريم گهٽ هجي پر سٺو هجي، سٺن ماڻهن سان هجي. اڄ ڀڳوان شري ڪرشن سان ارجن دوستي ڪئي ۽ اوهان جي سامهون اهو اداهرڻ آهي اڄ مهاڀارت جي يڌ ۾ اگر ڀڳوان شري ڪرشن کي هٽائي رکو ته ڇا پانڊون جو اهو يڌ جيتڻ سنڀو هو؟ ڪونه هو. ڀڳوان شري ڪرشن ان کي ڌرم جي سچ جي راهه ڏيکاري. تهڙي نموني ڪرشن ڀڳوان شري ڪرشن جي ۽ سداما جي دوستي به هڪ سٺو اداهرڻ آهي. ڀڳوان ڪرشن اڇا سائين اگر ڏي ته ڪنهن کي ڏسي به نه. دنيا جا ماڻهو ڏين ته ظاهر ڪن، احسان جتائين. پر ستگرو سائين اهو پرڀو پرماتما اگر اسان کي ڏيڻ تي اچي ته ڪنهن کي ڏسي به نه. اڄ سداما سان ڀڳوان شري ڪرشن دوستي نڀائي ۽ ايتري دريدر براهمڻ سداما کي انهن لالون لال ڪري رکيو. ته دوستي اسان ڪيون ته اهڙي ڪيون ڄڻ سداما ۽ ڪرشن جي هئي، جيئن ارجن ۽ ڀڳوان شري ڪرشن جي هئي. ۽ سائين اهو پرڀو اهو پرماتما جڏهن هيڪر پريم ڪري ٿو ته پوء هٿ ڪونه ٿو ڇڏي. چوندا آهن پربل پريم ڪي پالي پڙڪر پرڀو ڪو نيم بدلتي ديکا. پربل پريم ڪي پالي پڙڪر پرڀو ڪو نيم بدلتي ديکا اپنا مان ٽلي ٽل جائي ڀڳت ڪا مان نه ٽلتي ديکا. جن ڪي ڪيول ڪرپا درشٽي سي سڪل وشو ڪو چلتي ديکا، ان ڪو گوڪل ڪي ماکن پي سو سو بار مچلتي ديکا، پربل پريم ڪي پالي پڙڪر پرڀو ڪو نيم بدلتي ديکا. ته سائين جڏهن ساٿ ڏيندو آهي، جڏهن دوستي نڀائيندو آهي، جڏهن هو پريم ڪندو آهي ته اهڙو پريم ڪندو آهي جيڪو پوء ٻيو ڪير نه ڪري سگهي، هو هٿ اسان جو ڪين ڇڏيندو آهي. سنجها ۾ به چوندا آهيون اسان، جي تو ميرا متر هي تو ميڪو ڪيهي پرواهه، شر سالا عالم پيار اسي. جن جي تو آپ رکي پرميشور تن جي ڪون بگاڙي. دل تي دوکا موڙ نه آوي چڙچڙ نانگ لتاڙي. ويري انهن سان پڄي نه سڪي، هو ڪڏهن نه باجي هاري. ڪيول ٿي قربان انهن تان، جيڪي رهن سدا هريء نالي. ته دوستي ڀلي گهٽ رکون پر سٺي رکون، دوستي پنهنجي مرشد سان رکون، پنهنجي ستگرو سان رکون، پنهنجي سائينء سان رکون. ته اچو اهو گڏجي سهڻو ڀڄن گڏجي گنگنايون ۽ ائين چئون. منهنجي سائينء سان جنهن جي ياري، ان لاء سدا دياري. سائين پرسن سان جنهن جي ياري، ان لاء سدا دياري. ڀل ڪو ڀي آزمائي، دل صاف جنهن جي آهي. ڀل ڪو ڀي آزمائي، دل صاف جنهن جي آهي. ان جي مٿان وسائي، برسات مهر واري. منهنجي سائينء سان جنهن جي ياري، ان لاء سدا دياري. سائين پرسن سان جنهن جي ياري، ان لاء سدا دياري. هر دم ڪري ٿو سايو، ٻچڙن مٿان هو پنهنجو. هر دم ڪري ٿو سايو، ٻچڙن مٿان هو پنهنجو. دکيو ڏينهن نه ڏسن سي، ڪن روز ٿا بهاري. منهنجي سائينء سان جنهن جي ياري، ان لاء سدا دياري. سائين پرسن سان جنهن جي ياري، ان لاء سدا دياري. پلو ٿين ٿا پورا، ڪارج ٿين سمورا. پلئه ٿين ٿا پورا، ڪارج ٿين سمورا، ڪم راس ٿين اڌورا، جنهن جي ڪا آش ڌاري، سائين پرسن سان جنهن جي ياري، ان لاء سدا ڏياري. سهڻي ستگر سان جنهن جي ياري، ان لاء سدا ڏياري. سالن کان سڪايل ڀر پير ايندا پيڙ ۾، سالن کان سڪايل ڀر پير ايندا پيڙ ۾، تن کي ملي ٿي راحت، ٿئي دور هر بيماري. منهنجي سائينء سان جنهن جي ياري، ان لاء سدا ڏياري. سائين پرسن سان جنهن جي ياري، ان لاء سدا ڏياري. ٻچڙن جو آ سهارو، سهڻو سائين هٿونگي وارو، سنگت جو آ سهارو، منهنجو ڀورو شير پيارو، بي خوف ٿي گهمن سي، جن آ رکي نيزاري. منهنجي سائينء سان جنهن جي ياري، ان لاء سدا ڏياري. سائين پرسن سان جنهن جي ياري، ان لاء سدا ڏياري. ڀلي ڪو ڀي آزمائي، دل صاف جنهن جي آهي، ان جي مٿان وسائي برسات مهر واري. منهنجي سائينء سان جنهن جي ياري، ان لاء سدا ڏياري. بولو سائين پرسارام صاحب ڪي جئ.